بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا Mohammed, أشرف المرسلين, وعلى آله وصحبه أجمعين. Mes chers amis, aujourd'hui, je vais vous présenter les auxiliaires être et avoir. اليوم سوف أقدم لكم الأفعال المساعدة être و avoir. بداية، لا تنسوا الاشتراك في قناتي ومشاركة الفيديو مع أصدقائكم لكي تعموا الفائدة إن أعجبكم، والضغط على زر لايك. أولا نطرح السؤال: ما هو l'auxiliaire أو الفعل المساعد؟ Les auxiliaires sont des verbes qui servent à former le temps composé. إذن les auxiliaires هم أفعال يساعدون على تكوين الزمن المركب ou qui aident à conjuguer les autres ويساعد على صرف conjuguer les autres أي الأفعال الأخرى. إذن من بين هذه الأفعال المساعدة لدينا l'auxiliaire avoir، فعل مساعد avoir. بالنسبة لavoir لديه عدة معاني في اللغة الفرنسية. avoir peut avoir le sens de، يمكن أن يكون له معنى posséder، يعني الملكية، ملك يملك. يمكن أن يكون له معنى obtenir، حصل أو يحصل، أو tenir و recevoir. يمكن كذلك أن تأخذ معنى souffrir de، يعني يشتكي من، souffrir de. Notez bien، ملاحظة هامة: avoir peut être employé comme nom. هناك بعض الحالات التي يستعمل فيها avoir كاسم، ولديه عدة مرادفات عندما يستعمل كاسم: bien، richesse، actif، crédit. un bien مثل الملك، richesse يعني تعني الثروة، actif تعني الممتلكات، والكريدي تعني الديون. إذا ننتقل إلى تصريف le verbe avoir au présent de l'indicatif في الزمن الحاضر. قبل ذلك لابد أن نترقى إلى الضمائر التي توجد في اللغة الفرنسية. الضمير الأول هو je. هي في الأصل لديها هنا e، لكن عندما يلتقي حرفان متحركان e و a فإننا نزيل الأول ونضع شرطة هنا. je هو أنا، tu وأنت، il هو elle وهي. بالنسبة للon نستعمله للغائب والمجهول، الغائب المجهول. إذن بالنسبة لإل وإل وأن فإنهم لديهم نفس الصرف. ثم لدينا نو، نحن في الجمع، vous أنتم، ولا أو أنتما بالنسبة للجمع في الفرنسية. ليس لدينا هناك مثنى، لدينا المثنى والجمع في العربية
فإنهم يجتمعان في اللغة الفرنسية في الجمع. لدينا فقط ضمير نحن nous ثم أنتم أو أنتما هو vous ثم il يعني هم و elle عفوا avec s هن لديهن كذلك نفس الصرف. إذن بالنسبة لأفواغ هناك من يختلطه مع être في الحاضر، لكن إذا اختلط عليك فإن دائما avoir نرى أنه دائما avoir يسبق بحرف A. نفس الشيء هنا لدينا j'ai يسبق بحرف A. tu as مع المتن نقول tu as. لدينا كذلك يسبق A. il ou bien elle ou bien on كذلك A. nous avons كذلك يسبق ب A. vous avez ils ont ou bien elles ont. Je répète, j'ai, tu as, elle a ou bien elle a ou bien on a. Nous avons, vous avez, ils ont, elles ont. إذن بالنسبة للفيرب avoir au passé composé يعني عند تصريف الفيرب avoir قلنا أنه لا يعد معاني، والأكثر تداولا هي الملكية يعني أمتلك، فعل الملك أمتلك، أو نقول مثلا j'ai une belle maison أمتلك منزلا جميلا. j'ai 15 ans لدي 15 عاما. إذا أمتلك أو لدي، كذلك نستعمل التعبير لدي. إذا عندما نصرفه في الماضي فإننا نأخذ نفس صرفه في الحاضر، ولكن نضيف له participe passé eu. نقول j'ai eu, tu as eu, elle a eu, nous avons eu, vous avez eu, ils ont eu. إذن هذا بالنسبة للauxiliaire avoir. بالنسبة للauxiliaire être, ils s'emploient pour former les temps composés de certains verbes. إذن يستعملوا لتكوين أفعال مركبة، الأزمنة المركبة لبعض الأفعال. C'est un verbe d'état. Un verbe d'état يعني فعل الحالة، فعل تعبر عن الحال أو حال الشخص أو حال الشيء أو حال. إذن يسمى un verbe d'état، فعل الحالة. إذن بالنسبة l'auxiliaire être représente de l'indicatif. إذن الضمير الأول je أنا، je suis، tu أنت، tu es، il ou bien elle ou bien on، il est، elle est، on est. nous نحن، nous sommes، vous êtes، ils sont، elles sont. Alors je répète, je suis, tu es, il est, elle est, on est, nous sommes, vous êtes, ils ou bien elles sont. بالنسبة للverbe être au passé composé فهو يصرف مع l'auxiliaire avoir. نأخذ l'auxiliaire avoir في الزمن الحاضر au présent. j'ai, tu as, elle a, nous avons, vous avez, ils ont. نضيف إليه le participe passé du verbe être. j'ai été, tu as été,
il a été, elle a été, on a été, nous avons été, vous avez été, ils ont été, elles ont été. إخواني أخواتي، أمل أن ينال هذا الدرس المتواضع إعجابكم. أستودعكم الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.